عاودنا السلام عليكم، رانا رايحين في جولة سياحية إلى عرق سيدي خويلد، صحراء سيدي خويلد الجميلة والكبيرة. أنا مع إسحاق شعران والخيري، رانا رايحين اليوم الجمعة، تعرف الحالة راها لاقحة، نشوفوا صحراء سيدي خويلد كيفاش دايرة. من قاعد تسمعوا بها سيدي خويلد، الصحراء نتاعها مليحة. شكرا أستاذي ولد بلادي، شكرا أستاذي ولد بلادي، علمتني لغتي وتاريخ بلادي، علمتني لغتي وتاريخ بلادي، علمتني لغتي وتاريخ بلادي، علمتني لغتي وتاريخ بلادي. شكرا أنتم يا أستاذي، شكرا أنتم يا ولد بلادي. شكرا يا ولادي على عبارات هذه مدة شحال ما سمعت هيهات. شكرا يا ولادي على عبارات هذه مدة شحال ما سمعت هيهات. وفقني يا الله ونوفي بعهدي، وفقني يا الله ونوفي بعهدي. شكرا وألف شكر يا ولادي، شكرا وألف شكر يا ولادي، شكرا وألف شكر يا ولاد بلادي، شكرا وألف شكر يا ولاد بلادي. علمتني الأصول، تربية دينية، كلام الله والرسول واللغة الحياة. علمتني الأصول، تربية دينية، كلام الله والرسول واللغة الحياة. علمت بفكري وبيديا، أنت المدرسة الأساسية. علمت بفكري وبيديا، أنت المدرسة الأساسية. شكرا وألف شكر يا أستاذي، شكرا وألف شكر يا وليد بلادي.